السلام عليكم. اليوم غادي نشوفوا لا ريفيزيون ان d'écologie générale. دونك اللي دارها معنا لو بروف في سيت اني 2019 2020. دونك السؤال الاول راه ديجا دي كيسيون درتهم في لي فيديو اللي قبل. دونك هنايا كيكونوا دي كيسيون جداد غادي نهضروا عليهم. ensemble des individus d'une même espèce dans une biocénose كيتسمى population، يعني كيكونوا des mêmes espèces dans une biocénose، نفس الانواع في واحد بيوسينوز هو الساكنه كتسمى بوبيلاسيون. السؤال الثاني une espèce à forte valence écologique, c'est-à-dire capable de peupler des milieux très différents et supporter des variations importantes de l'intensité des facteurs écologiques, donc كتسمى ERS. Une espèce à faible valence écologique ne pourra supporter que des variations limitées des facteurs écologiques, donc c'est un OIS. هذه العكس ديال ERS كيسيبورتي دوك العوامل ديال البيئة، هذا لا ستين OIS كيسمى. السؤال الرابع c'est la science qui analyse les rapports entre les individus qui appartiennent aux diverses espèces d'un même groupement et de ceux-ci avec leur milieu كتسمى la sénérologie. علم ديال la sénérologie، لوجي هي علم. السؤال 5 des espèces qui vivent dans les milieux secs ou le déficit en eau échantillon كيتسموا xérophiles. هادو كيعيشوا في واحد دي ميليو سيك. سؤال 6 la quantité d'eau sous forme gazeuse vapeur يعني dans un volume d'air exprimé en unité de masse par volume كتسمى l'humidité absolue. كاين l'humidité relative و absolue. absolue كتكون l'unité ديالها unité de masse par volume، و l'humidité relative كتكون l'unité ديالها en pourcentage. و bien sûr la définition ديالها مبدله. Le septième question. Type de commensalisme dans lequel un animal en utilise un autre pour se faire transporter كتسمى لا فوريزي. هذا اكزومبل ديال دوك لي بالان، هذوك اللي دوك لي زيسبيس صغار اللي كيعيشوا فوق ديك لي بالين، الحوت ديال البالين هذوك كيديبلاصاو يعني كيتحركوا من فوق ديك لا بالين فين مشات وهي ما كتستافد منهم حتى حاجه. دونك هذا كيتسمى الكومونساليزم. دونك هي ما كتستافد حتى حاجه، ما كيضروها ما كينفعوها، دونك هما كيستافدوا. وهذا لو تيب ديال كومونساليزم كيسمى لا فوريزي. سؤال 8 c'est une interaction dans laquelle une espèce est éliminée par une autre espèce qui sécrète une substance toxique. هنايا كتسمى لامونساليزم. شنو كتعني هاد لامونساليزم؟ انا نعطيكم واحد ليكزومبل ديال ديك الشجر ديال جوز الهند. هذا يسكريت، هذاك الشجر كيسكريتي كيفرز واحد الماده سامه توكسيك ما كتخليش لي بلونط ينبتوا حداه. دونك الا مشيتو شفتو دوك الشجر غادي تلقاو باللي ما كتنبت حداه حتى شي بلون. دونك هذه هي لامونساليزم. سؤال 9 c'est un parasite qui tue son hôte à la fin de ce développement car de nombreuses larves insectes. دونك كما قلت لكم يرقه كتولي دوده وكتولي انسكت، من بعد عاد كتقتل داك الهوت اللي عاش فيه، كتسمى بارازيتوميد. Dixième question. Association intime, durable et obligatoire entre deux espèces. Chaque espèce ne peut survivre, croître et se reproduire qu'en présence de l'autre. Donc هذه كتسمى symbiose، يعني كتكون واحد العلاقة reciproque كتكون الفايدة ليهم بجوج، ولكن obligatoire إلا ما داروهاش ما يعيشوش بجوج. دونك obligatoire. اللي ماشي obligatoire كتسمى mutualisme، واللي غير مؤقتة كتسمى coopération. سؤال 11 انا زدتهم هنا هادو. سيونس دي زو سوبرفيسيال كونتينونتال ديال واحد العلم ديال المياه ديال لي لاك وديال المهم كاع اللي كيكونوا عندنا في القاره. دونك كتسمى ليمنولوجي. لا ليمنولوجي هي لا سيونس ديالهم. سؤال 12 c'est un état des pommes très régulé. دونك ديجا درناها. دونك هذه كتسمى كيديروها لي زانيمو كتسمى ليبرناسيون. هادشي اللي كاين، ونتمنى يفيدكم هذا الفيديو، وفي لا فيديو الجاي تلقاو لا ريفيزيون الزوج.